بہت ہیوی جی۔ بولاں۔ رٹھوا ہریام برج نا جڑا نا مکمل حصہ سی، اس کی بھی نال مکمل کرسن۔ اور جتنا ایریا تساں تکن لگے ہوئے نا، اس سارے نی جڑی فنیشنگ ہے نا، او بھی انشاءاللہ مکمل ہوسی۔ اور 10 ارب روپیہ جناب اس نی جڑی ہے نا لاگت ہے، اور اس نے نال اے پروجیکٹ جڑا مکمل ہوئی جاسی۔ اور اگر اس نی پرسنٹیج نی گل کراں نا، تو جناب 86% جڑا نا او کم مکمل ہوئی چکیا ہوا ہے۔ اور انشاءاللہ اپریل 2026 وچ جناب جڑا اس نا مڈل والا حصہ ہے نا، یعنی کہ گینٹری ورک جڑا او مکمل ہوئی جاسی۔ 14 اگست 2026 اس نی انشاءاللہ اوپننگ ڈیٹ ہوسی۔ اور اے جس لے پروجیکٹ مکمل ہوئی جاسی تے تساں کی پتہ نا کہ میرپور تو لے کے اسلام گڑھ تک تقریباً 45 تو 50 منٹ نی جڑی ڈرائیو ہے نا، او کٹی جاسی۔ بالکل جناب، لوکاں نا فیول نی بچت ہوسی اور ٹائم نی جڑی ہے نا، او بھی بہت زیادہ بچت ہوسی انشاءاللہ۔ اج بالکل اس طرح محسوس ہوئی رہیا جس طرح فوگ نہیں پئی ہونی۔ اے تکنے پے ہو نا اس ایریے چ، اور اس سائیڈ اپر وی جڑا نا ہلکی ہلکی فوگ محسوس ہوئی رہی ہے۔ اب ہن 10واں سیگمنٹ ہے جڑا، اس نے ٹاپ نی اور اس نی سائیڈ وال نی کنکریٹ جڑی ہے نا، او سیم ٹائم وچ ہوسی۔ اور اس نی ٹاپ وچ وی جڑا نا کچھ تبدیلیاں کرسن، او وی انشاءاللہ جس لے فائنل ہوسی نا، تساں کی او وی انشاءاللہ دساں کہ ہن ٹاپ وچ مزید کیا تبدیلی آئی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اج 1 فروری 2026 اور دن ہے اتوار نا، اور تساں نال شیئر کرساں جناب اج تازہ ترین اپڈیٹ رٹھوا ہریام برج نی۔ اس تو پہلے تساں نال میں شیئر کرنا جلاں کہ کل تو جڑا ہے پورا میرپور سوگوار ہویا ہوا ہے، اور اساں ایک بہوں عظیم لیڈر جناب قائد کشمیر، اور ساری زندگی انہاں مسئلہ کشمیر کی جناب اجاگر کیتا، چاہے کوئی بھی دنیا نا ملک ہویا ہوا ہے۔ بالکل جناب سابق وزیر اعظم اور موجودہ صدر ریاست آزاد کشمیر بیرسٹر سلطان محمود چوہدری اساں وچ نہیں رہے اور اس دنیا تو کوچ کری گئے، اور انہاں نی نماز جنازہ اج 4 بجے قائد اعظم سٹیڈیم وچ ہوسی۔ اس وجہ تو جناب 3 روزہ جڑا سوگ نا اعلان کیتا گیا اور جڑے تعلیمی ادارے نے انہاں کی بند کر چھوڑیا ہوا ہے۔ انشاءاللہ میں تساں کی انہاں نی نماز جنازہ نی جتنی بھی کوریج ہوسی نا، او تساں کی میں لازمی دیساں نیکسٹ انشاءاللہ ولاگ وچ۔ تے اساں دعا کرنے ہاں کہ اللہ تعالیٰ انہاں نی مغفرت کرے، اللہ تعالیٰ انہاں نے درجات بلند کرن اور اللہ تعالیٰ انہاں کی جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمان۔ تے اچھا ہن جلنے ہاں بالکل جناب رٹھوا ہریام برج اپر اور تساں نال شیئر کرنے ہاں اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوا ہریام برج میرپور نی۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ جی ویورز، اج نا ولاگ جڑا میں رستے چوں سٹارٹ کیتا سی، بہت دیہاڑے ہوئی گئے سن، اس جگہ پر ولاگ سٹارٹ نہیں سی کیتا۔ جس لے پہلے تو ولاگ سٹارٹ کری نا سی، تے بیک گراؤنڈ وچ پانی ہونا سی، لیکن ہے کہ فی الحال پانی جڑا نا اس جگہ تو کٹی گیا ہوا ہے۔ تے ہن پہنچی آئے ہاں جناب کراس اچ۔ بالکل جناب، ایک روڈ جڑی ہے نا ادھر سوں پتہ نا بن آلی سائیڈ پر جانی ہے اور کنکریٹ پلانٹ پر، اور سٹریٹ جناب جائی رہے ہیں اساں پلا نے اوپر آلی سائیڈ پر۔ اور اج اساں اینڈ اچ نہ جلے، بلکہ اساں کی ادھروں ہی ساری اپڈیٹ دیساں ٹاپ آلی سائیڈ اپروں، کیونکہ اینڈ اچ جڑا نا اجے ورکنگ جڑی ہے نا، او سٹارٹ نہیں ہوئی۔ اتھی بلکہ گڈی کھلانے آں یا لے جلیے اپر ہی، گیٹا کول ہی کھلانے آں۔ اج گڈی باہر ہی کھلانی آ، کیونکہ اندر جانے نا کوئی پروگرام کونی۔ باقی ادھروں رستے نے سارے تساں کی جناب اپڈیٹ دینے آں اج۔ میں تکن لگے ہوساں، جس طرح کہ تساں کی دسیا سی کہ شٹرنگ جیہڑی ہے نا، او مکمل ہوئی گئی ہے اور ہن اس نے اوپر سٹیل نا کم جیہڑا نا، او سٹارٹ ہوئی گیا ہے۔ اے تکنے پے او۔ یہ اوہی جگہ ہے جتھے جوائنٹس واسطے نا، اس نی برابر کیتی سی جگہ، کیونکہ اس تو پہلے جیہڑی صورتحال سی، او تساں نے سامنے سی کہ بالکل جس طرح اے آلا تساں جوڑ تکن لگے ہو نا، اس طرح بنتے سی۔ اور یہ ہن پراپر اس کی کٹنگ کری کے دیکھو کتنا ہائی گیج جیہڑا سریا او اس نے اندر استعمال کری رہے نے۔ اور اس نے اندر پھر جس طرح فائنل ہوئی جاسی نا، پھر کنکریٹ کرسن اور کنکریٹ کری کے مڑی کے جناب اس تو بعد پھر اوپرلا جیہڑا سٹیپ شروع ہوسی، کہنا اس نا جیہڑا لک وغیرہ نا، تے اس لے پھر یہ فائنل ہوسی۔ باقی تساں کی اس نے دسیا سی رنگ شنگ جیہڑے نا اتھا پے ہوئے نے، اور جتنے بھی اگلے بیم ہیں نا، انہاں پر بھی جناب کم بہوں تیزی نال سٹارٹ ہے۔ اور جیہڑے اے سریے جیہڑے کھڑے کیتے ہوئے نا، انہاں سریاں کی اگے کنیکٹ کرسن پارلی سائیڈ پر۔ اے جیہڑا تساں کی دسیا سی نا، نشان لگیا ہوا ہے، یہ پورا جوائنٹ جیہڑا نا، اتھوں کٹنگ کرسن، ٹھیک ہے۔ اے تکنے پے نا، اس نشان تک۔ اے لے۔ پہلا جیہڑا جوڑ ہے نا، اس کی فائنل کر چھوڑیا ہوا ہے سریا، اور جیسے جیسے سارے مکمل ہوئی جاسن، پھر اس نے پر کنکریٹ ہوئی جاسی۔ اور جیہڑا نا نارمل تو جیہڑا تھوڑا جا اپ رکھیا ہوا ہے، کیونکہ اج اس نے پر کنکریٹ بھی کرسن اور لک وغیرہ بھی پیسی نا، تاکہ جوائنٹس جیہڑا ہے نا، وہ بالکل اچے ہوئی جاون۔ اچھا، ہن نیکسٹ پر جلنے آں، کیونکہ اس نے پر بھی کم جاری ہے، بلکہ اگلے تقریباً دوسرے پر بھی، تیسرے وچ بھی اس لے سریا پانے پے۔ ہاں، تکو۔ Hello, how are you? فٹ فاٹ ہیں؟ الحمدللہ، سب ٹھیک ٹھاک۔ سٹارٹ ہو گیا سریا، بڑی مہربانی۔ سریا نا۔ اس ویلے بھی جناب تکن لگے ہوساں کہ بندے کم کرن لگے ہوئے نے۔ اے اوہ سریے آلی ٹیم جناب اس جگہ پر اج کم کرن لگی ہوئی ہے، اور تساں کی دسیا ہوا ہے، او والا جیہڑا پہلا جوائنٹ سی نا، او مکمل کر چھوڑیا ہوا ہے، ٹھیک ہے۔ اور جیہڑا سیکنڈ ہے نا، اس نا وی ہاف کم جیہڑا نا ہو ہی گیا ہوا ہے۔ اور اگلی سائیڈ پر تساں تکنے پیو، اے تیسرا جیہڑا نا، اس نے اندر ہن کم اس لے جاری ہے۔ اچھا، تساں کی اس نا ویو کرانے آں۔ باقی اینڈ آلی سائیڈ پر تساں کی ساری صورتحال پتہ ہے نا کہ کل تساں کی دسیا سی کہ باٹم نی جیہڑی کنکریٹ ہے نا، او مکمل ہوئی گئی سی، اور اس نی جیہڑی ڈیزائننگ ہے، اس کی بھی چینج کیتا۔ جس طرح ٹاپ وچوں کیبلاں جانیاں سن، اس طرح کل ہن تساں کی دسیا سی کہ باٹم وچوں بھی جناب کیبلاں جانیاں جیہڑیاں نا، او سٹارٹ ہوئی گئیاں۔ اے ہن تیسرا جیہڑا نا جوڑ، اس نے اپر کم اس لے کنٹینیو ہے۔ اے تکنے پیو۔ ادھا حصہ جیہڑا وا نا، اس کی پہلے مکمل کرسن، اور جس لے اس نی کنکریٹ ہوئی جاسی نا، اے سارا فائنل ہوئی جاسی، پھر اس تو بعد اے جیہڑا ایریا رکھیا وا نا انہاں وقتی گڈی چلانے واسطے، اس کی پھر جناب اگے کنٹینیو کرسن۔ اے جناب اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہیا ہاں، رٹھوا ہریام برج، میرپور سائیڈ۔ جوائنٹس لانے واسطے جتنے بھی جوڑ نا، انہاں کی دوبارہ تو جیہڑا وا انہاں نے اندر سٹیل بھی لان لگے ن، اور اس تو بعد جناب انہاں نے اندر کنکریٹ اتھا بھرن ہوسی، کیونکہ شٹرنگ جیہڑی ہے نا، او تقریباً مکمل ہوئی چکی ہے۔ اور جسلے کنکریٹ پئی جاسی نا، پھر او پرلی سائیڈ جیہڑی ہے نا، ٹریفک اسا کھولی چھوڑسن، پھر اس کی مکمل کرسن، پھر ادھروں وی جسلے فائنل ہوئی جاسی تے اینڈ اچ جیہڑا نا، پھر اس نے اوپر لک پیسی۔ ایہہ صورتحال ہے گیا، بالکل اینڈ تک ہے۔ تکنے پیو ہر جیہڑا بیم ہے نا، اس نے اپر کم جاری ہے۔ کچھ جگہ پر شٹرنگ جیہڑی ہے نا، اس کی فائنل ٹچ دئی رہے ن، اور کچھ جگہ پر جیہڑا نا سٹیل نا کم جیہڑا ہے، او کنٹینیو ہے۔ اس جگہ پر بھی تکنے پیو، نیکسٹ پر بھی سٹیل جیہڑا اتھا ٹکیا ہوا ہے۔ جتنا سٹیل لانا نا، ہر جوڑ نے اوپر جیہڑا نا، او رکھے نے۔ رٹھوا ہریام برج نا جڑا نا مکمل حصہ سی، اس کی بھی نال مکمل کرسن۔ اور جتنا ایریا تساں تکن لگے ہوئے نا، اس سارے نی جڑی فنشنگ ہے نا، او بھی انشاءاللہ مکمل ہوسی۔ اور 10 ارب روپیہ جناب اس نی جڑی ہے نا لاگت ہے، اور اس نے نال اے پروجیکٹ جڑا مکمل ہوئی جاسی۔ اور اگر اس نی پرسنٹیج نی گل کراں نا، تاں جناب 86% جڑا نا او کم مکمل ہوئی چکیا ہوا ہے۔ اور انشاءاللہ اپریل 2026 وچ جناب جڑا اس نا مڈل والا حصہ ہے نا، یعنی کہ گینٹری ورک جڑا او مکمل ہوئی جاسی انشاءاللہ۔ اور اس تو بعد پھر تساں کی پتہ نا کہ اس نی جڑی فنشنگ وغیرہ ہے، جس طرح تساں تکن لگے اس نے جوائنٹس وغیرہ جڑے انہاں کی مکمل کرسن۔ پھر اس تو بعد جڑا مڈل والا ایریا ہے، اتھا سائیڈ وال لگسن، فٹ پاتھ سلیباں جڑیاں ن او وی رہنیاں ن، او وی لگسن۔ اور یہ انہاں نا ٹارگٹ ہے کہ اگست وچ جناب اس نی اوپننگ رکھی جائے۔ اور پوری ٹرائی ہے انہاں نی کہ 14 اگست 2026 اس نی انشاءاللہ اوپننگ ڈیٹ ہوسی۔ بالکل جناب، پوری ٹرائی ہے انہاں نی، اللہ نی طرفوں خیر ہونی چاہیے ہے۔ باقی ہے کہ انہاں نی پوری کوشش ہے کہ اگست وچ اس کی بالکل اوپن کری چھوڑاں عوام واسطے۔ ویسے تاں تساں کی پتہ نہیں کہ اس نی نارمل جڑی ڈیٹ سی نا، او 2027 اپریل سی، لیکن اے منصوبہ اپنے وقت تو پہلے جڑا نا او مکمل ہوئی رہیا ہے۔ اور اس نی مین وجہ یہ سی کہ جڑا بیس وچ کم انہاں کیتا نا، او کم انہاں اپنے ٹارگٹ تو بہت پہلے جڑا ہے اچیو کری کندا۔ اور اگر او اچیومنٹ نہ انہاں کیتی ہونی نا، تے پھر بہت مشکل سی کہ اجے تک جڑا نا اس پروجیکٹ نا کوئی 10% بھی کم ہویا ہویا۔ کیونکہ پانی جس طرح کہ پتہ نا تساں کی اس دفعہ بھی پانی ٹلیا کونی۔ اور گزشتہ دناں جڑا وزیر اعظم پاکستان، عمل درآمد کمیشن نے جڑے ممبر سن، شاہد احمد سندھو، انہاں وی جناب اتھا دورہ کیتا۔ تساں کی او ساری کوریج جڑی ہے دسی سی، اور انہاں وی جناب بڑا اپریشیٹ کیتا ہوا ہے کہ جس پائیداری نال، جس مضبوطی نال کم ہوئی رہیا ہوا ہے نا، جناب اس نی مثال ہی نہیں ملنی۔ اور یہ جس لے پروجیکٹ مکمل ہوئی جاسی تے تساں کی پتہ نا کہ میرپور تو لے کے اسلام گڑھ تک تقریباً 45 تو 50 منٹ نی جڑی ڈرائیو ہے نا، او کٹی جاسی۔ بالکل جناب، لوکاں نا فیول نی بچت ہوسی اور ٹائم نی جڑی ہے نا، او بھی بہت زیادہ بچت ہوسی انشاءاللہ۔ پانی نی اپڈیٹ اگر تساں نال شیئر کراں نا تے تکن لگے ہوسو کہ پانی جڑا نا اس جگہ پر کافی زیادہ اپ ہوئی گیا ہوا ہے اور بالکل جڑی اے روڈ سی نا اگے جانی، اس نے اپر جڑا نا پانی آئی گیا ہوا ہے۔ باقی سائیڈاں تساں نے سامنے کہ ادھروں جڑا نا سارا ایریا جڑا نا ادھروں کافی زیادہ لوکاں نیاں کنکاں شنکاں جڑیاں رہنیاں سن نا، او ساریاں نے اندر پانی آئی گیا ہوا ہے۔ اجے تک پانی جڑا نا او لینے نا کوئی پروسیس اجے سٹارٹ نہیں ہویا۔ ویسے دوبارہ نہر بندی جڑی ہے او بھی ختم ہوئی گئی ہے اور دوبارہ تو جڑا نا نہراں چ پانی جڑا نا ہن سٹارٹ کری چھوڑیا ہوا ہے۔ اور جس طرح کہ تساں کی پتہ نا کہ بجلی بنائی کے ہے تاں بنگ ہیڈ نے مقام اپروں پانی جڑا نا او چھوڑنے ن نہراں چ، اور نہر اپر جہلم جڑا نا او پھر لے کے جانے ن پانی جناب اگے پھر پاکستان نی جڑیاں زمیناں نا او سیراب ہونیاں ن۔ اور انشاءاللہ کوشش کرساں کہ تساں کی لاسٹ جڑا میں ویو دتا سی نا، جاتنا نہر نا کیا صورتحال سی اور ہن جڑا نا پانی اوپن ہوئی گیا ہوا اس نے اندر، تے انشاءاللہ تساں کی اس سائیڈ نا وی کسا دن وزٹ کراساں اور تساں کی دساں جناب کہ ہن جڑا نہر بندی تو بعد جناب پانی نی کیا پوزیشن ہے اور کس لیول پر پانی جڑا نا دوبارہ نہراں نے اندر آئی گیا ہوا ہے۔ جی جناب، اے سی اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی۔ اور تساں کی دسیا کہ جڑے جوائنٹس ہیں انہاں نے اندر سریے نا کم جڑا نا او سٹارٹ ہوئی گیا ہوا ہے، اور انشاءاللہ جیسے سریے نا کم مکمل ہوسی اس تو بعد جڑا اس نے اندر کنکریٹ ہوسی۔ باقی اینڈ والی سائیڈ اپروں اجے جڑا نا او چھت چکنا اجے سٹارٹ نہیں کیتا، اور جس طرح جس طرح گیا انشاءاللہ مزید اپڈیٹ ہوسی، او تساں نال لازمی شیئر کرساں۔ تے اسے نال ہن میکی اجازت دیو، چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔